حسین یا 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 حسین. اب آپ کے سامنے ظاہر ہے عمران فتاوی ذکر محمد و آل محمد کا. میں مسلم اور میرے بزرگا بنی اس مقدس جگہ میں آیا اللہ کا پروزن اپنی بات مدرج قبول کرنا ضرورت ہے. بھائی جان حضرت تھوڑا تھوڑا جانا نزدیک ہو جاؤں, فاصلے چنگے نہیں ہوتے, بلا فصل آنے ٹھیک ہے. منیا اس پہ ہو گئی کہ تیرے فاصلے آنا ہو, میرا دور دور نہ کرتا ہو. میرے مالک سنسار ہے, آپس میں پیار محبت بڑھائیں تو بھی مقابلہ کسی نہ کسی طریقے نال کبھی توحید دا نام لے کے, کبھی رسالت دا نام لے کے, کبھی صحابہ دا نام لے کے, کئی طریقے نال دل باز کرائے جا رہے. میرے مالک جس طریقے کے نال بھی میرے مالک مشن امام حسین بادشاہ دے کوئی نہ کر لے, شیطان کی شر تو محفوظ رہے. اللہم صلی علی محمد و آل محمد. بالکل تھوڑی بھی مقصد کی ڈیوٹی ہے, زیادہ دیر میں نہیں رکھنا ٹھیک ہے. بس پانی ہے 7-10 منٹ میرے پاس رکھو تو میں جناب پوری مکمل ہاتھ میں سناواں. داغ ماتم کا جو سینے میں سجا رکھا ہے, ماتمی ہے بیٹیو ماتم کے داغ. لوگ آتے ہیں کافر کافر شیعہ کافر, کافر کافر شیعہ کافر. پڑھ بیان داغ ماتم کا جو سینے پہ سجا رکھا ہے. پہلے بندے تو لے کے آخری بندے تک دو جائے. چاچا جی میرے پاس دیکھو, میں پہ پڑھنا داغ ماتم کا جو سینے پہ سجا رکھا ہے. جگہ کدی آئی تائی نہیں بولیا میرے پاس دیکھے میں سطر پہ اگلی سماما. میں پہ پڑھنا داغ ماتم کا جو سینے پہ سجا رکھا ہے. دل کو مولا کا عزا خانہ بنا رکھا ہے. سبحان اللہ. داغ ماتم کا جو سینے پہ سجا رکھا ہے, دل کو مولا کا عزا خانہ بنا رکھا ہے. لوگ لکھتے رہے دیواروں پہ کافر ہم کو, اس کفر کو ہم نے ایمان بنا رکھا ہے. سبحان اللہ. اس کفر کو ہم نے ایمان بنا رکھا ہے. اچھا کر لے کہ نعرہ لایا نا, کہیں ایسے صغیرہ کبیرہ گناہ کے معاف ہو جاتے ہیں تو کوشش کریں کہ اس طرح اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ وزيره
जनाब नौकर सुनावा सरताज मेरे दा कुल आलम विच कौन है किस बयान है किस मुकाम को बयान है मदीने दियां रईस गादियां प्रोग्राम बना के आईयां आओ अली दे घर जाके बतूल दे बेटे बतूल के सामने अपने अपने शौहरा की तारीफ कर दिया अली की तारीफ है जरा आप यूदी दिमाग में पूरी कर रहे प्रोग्राम बना के आईयां फरुखाबाद आने उस दरबारे से आईयां जिथे जनाब जबरील अलैहिस्सलाम नबियां दे सुल्तान आके खड़ो की इजाजत मांगते हैं तकलवार पीता पर्दे दे अंदर आवाज आई कौन है आवाज दे के ज़हरा असी तेरी ज़ियारत वास्ते आईयां फिर सैन ने दरवाजा खोलिया सहन चाक बैठ गया अपने आप में शौहरा की तारीफ करनी शुरू की थी कोई नहीं मेरा शौहर उसकी इतने मुरब्बे ज़मीन कोई नहीं मेरे शौहर की इतने मुरब्बे ज़मीन जब मेरे सारे अपने अपने शौहरा की तारीफा कर करके थक गई है ना क्या नहीं बतूल तू भी कोई वली की शान है कि बयान कर भाई जब मैं अपने टाइम को बड़ा मद्देनजर रखना मेरे 4 मिनट गुजर गए इंशाल्लाह मैं टाइम तो 1 मिनट पहले चलना ऐसा ना तू भी अपने शौहर की कोई तारीफ बयान कर मेरी बात से अंतर में थी एक कोई शौहरा की तारीफ नहीं ये थी उन्होंने जायदाद का तारीफ एक कोई तारीफ नहीं अच्छा तो सब प्रोग्राम बना के आई इस तो जल्दी हो नहीं सकती उन्हें मेरा ही हक बनता है मैं भी अपने शौहर की तारीफ करा वैसे ज़ाकिर जुमला है उस अली ने मौला अली ने कितना अली बनाया जिसकी पहली ज़ाकिरा बतूल हो गई मेरी बात से फरमाई तुसा सुनिया नहीं मेरा बाबा मोहम्मद इरशाद फरमाता या अली पूरी कायनात दे दरख्त कलमा बन जान पूरी कायनात दे समंदर सही बन जान जिन इंसान फरिश्ते अली तेरी शान लिख दे मर जान तेरी शान बयान नहीं कर सकते हुण मेरा ही हक बनता है मैं भी अपने शौहर की तारीफ करा मेरी सैन फरमाती है सरताज मेरे दा कुल आलम विच अते नहीं मौजूद जवाब इदा हर किरदार मुजम्मल बन गए यासीन बने हर बार सैबर में दिए कुरान कसीदा दे पुत्रा दा ते जन्नत दे पुकार नवाबे हद मुक गई चेहरा चेहरा तका सुभान है इजाजत मैं जनाब को हुन एक शेर कसीदे दा सुनावा ते मैं अपने टाइम के मुताबिक मिंबर अपने बिला दे हवाले करा कसीदा लिखा है बिल्कुल नवा बिल्कुल ताजा मौला राज़ी तेरी वफा सलाम है मौला गाजी तेरी वफा सलाम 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 या ऐ मौला गाजी तेरी वफा सलाम शिद्दत प्यास को एहसास लिखा जाता है सुभान अल्लाह यानी दरिया को यहाँ प्यास लिखा जाता है कितना वाक़िफ़ है कलम मेरे अक़ीदे से मैं वफा लिखता हूँ अब्बास लिखा जाता क्या बात है
نظر جاتی ہے اچانک ایک بات میرے ذہن میں اتر آتی ہے ہاتھ کاٹے تھے علمدار کے جن لوگوں نے ان کی اولاد لمبے کے ڈر جاتی ہے سبحان اللہ اے مولا غازی تیری وفاوان سلام سلام اے مولا غازی تیری وفاوان سلام من دا زمانہ تینوں چاہتا بسماگ ہاتھ تیرے اللہ دا نظام اے مولا غازی ایک شیر سجدہ دو جی بسم اللہ تو گانے بچھنے کی جانے لوگ دہانا قدر حسین دی اما جانے یا جانے حسین دا نانا روندیاں ہویاں اکھاں دے دعا کرو شالا کسے بہن مراد اکھاں دے سامنے اوری بہن تماچے کوئی نہ مارا تو میں بسم اللہ دنیا دا دستور بہن تے برا مرد تو پہلے مار بہن جنیاں اکھاں دے سامنے اوری بہن کوئی جنک دے ارمان تے اس گل ہے میرے امام سجاد دی اکھاں دے سامنے شبر میری سین تماچے ماردا رہے میرے پاک امام فرمائے بہن میرے تے ناراض نہ ہوئے میں نے بہن تے گرا دی چپ کھا گئی وہ میں بسم اللہ کرا ایک اور دعا مانگو انشاءاللہ کوئی پیو ایڈا مجبور نہ ہو جائے کہ جنوں پتراں دے قاتلاں دے کول پانی منگنا پے دے پتر واسطے یہ بڑی بڑی دعا ہے اس تو بڑی مصروفیت اور کوئی نہیں ہو سکتی بس میں ایک وین سنانا تو لوگوں کی تیاری کر ایک بہترین جی عبادت ہے کانوں میں فوج دی بردیدہ آیا بچ تاریخ بچالے اوکوں بردی کر دینے فوج دے بچ وہ ہوئے عمر 18 اور میں بسم اللہ کرا آنکھوں بردی کر دینے فوج دے وچ وہ ہوئے عمر 18 میں تے بچے مادا فوجی وہ کری گیا دنیا تے قائم مثالے وہ جڑا مانو مانے سڑ سکیا کیتی جنگ 9 لکھ دے روندیاں ہویاں کھنا دعا مانگو شالا کوئی ماں اپنے پتر نو انج نہ ویکھے جویں میری سین نے کربلا چ عسکر نو ویکھیا ہے جنگ دا قانون مقابلہ برابر دا ہوندا ہے لیکن آ میں تینوں کربلا دا قانون دساواں آئی قاتل چھتری آئے سالاں دا مقتول فقط 6 مادا وہ جدو تیر لگا علی اصغر کو ہاتھ جگر دے آ گیا نا معاف کرے سا آیا وین سگردی حسین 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 حسین